السلام علیکم دوستو، میں ہاں غلام رسول پیار، تساں ݙیکھدے پیو میݙا فیس بک پیج GRP ݙیہرکی۔ سو اڄ اساں ویڈیو دی شروعات وی کریندے پیوں اور اینڈ we کریندے پیوں۔ ساݙے دوست جیڑھے ہن اوہ آئے ہن، ول اوہ اپݨے آپ ݙسیسن تو کتھوں آئے ہن۔ میݙے برادر دی جیکی آئی اوہ شادی آئی، اساں اپݨی سندھی زبان اچ اوکوں شادی سݙیندوں، اور اوکوں پنجابی اچ یا اردو اچ ولیمہ وی کر سݙیندن۔ کیا سائیں، تساں کیا سݙیندو؟ السلام علیکم، سب کنے پہلا تساں تعارف کراؤ، کتھوں آئے ہو اور تہاݙا نالا کیا ہے؟ میرا نام محمد طیب ہے۔ جی سائیں۔ میں سائیں خان گڑھ، تحصیل و ضلع مظفر گڑھ توں آیا۔ سبحان اللہ۔ تے اساݙی زبان اچ وی ولیمہ آہدن۔ اچھا۔ تے شادی ولیمہ۔ صحیح۔ سائیں، تساں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میرا نام ایاز بھٹی ہے۔ جی سائیں۔ میں ملتان ضلع دی تحصیل شجاع آباد توں ہاں۔ واہ سائیں واہ، شجاع آباد۔ بالکل جی۔ شاکر شجاع آباد۔ واہ سائیں واہ، وݙا میں اوندا فین ہاں۔ ساݙے کول آؤ، اساں شاکر سائیں نال ملاقات کرویسوں تہاݙی۔ اچھا سائیں، تساں اپݨا تعارف کرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میرا نام سلمان ہے۔ میری رہائش ملتان دے وچوں ہے۔ تھوڑا اچا ٻولو، کوئی چڑھیا تو کونی ٻیٹھے۔ ملتان دے وچ۔ جی جی۔ ضلع ملتان۔ صحیح۔ اچھا۔ اچھا، تساں اڄ آئے ہوئے؟ میں اپݨا ہک ٻیا ݙسا ݙیواں کہ میرا تعلق جیڑھا نا، نواب زادہ نصر اللہ خان بابائے جمہوریت دے آبائی شہر، آبائی گاؤں دے وچوں ہے۔ جی سر۔ ماشاءاللہ، اتھاں سندھ آ کے تہاکوں کیئں محسوس تھیا؟ کیونکہ تساں پنجاب دے علاقے دے رہائشی ہو۔ بڑا زبردست محسوس کیتے سے اساں، بڑی مہمان نوازی ہے سندھی لوگاں دی۔ اچھا۔ اچھا، ایں کنے پہلا سندھ تساݙا سفر تھیا ہے، آوݨ تھیا ہے سندھ اچ؟ نہیں، اے پہلا سفر ہے۔ پہلا سفر۔ سندھ دا۔ اچھا، تساݙا سائیں، تساں ݙونہائیں وچ؟ پہلا سفر ہے۔ لوگ آکھدے ہن کہ سندھ دے لوگ صحیح کوئی نہیں، اساں آئے ہیں الحمدللہ مطمئن تے خوش تھی ڳئے، اپݨا گھر ہے ساݙا سندھ۔ اچھا، سندھ دی مہمان نوازی، بہت، بہت، سندھ دی زیادہ چیز تساں کوں کیڑھی اتھاں وݨی؟ تو آوے تو تساں چند ݙینہہ، ارے، زیادہ ہی مہمان نوازی انہاں دی جیڑھا نا، مہمان نواز لوگ ہن، محبت ݙیوݨ والے لوگ ہن۔ اچھا، بڑی مہربانی سائیں۔ اے ساݙے دوست ہن جیڑھے ہݨ جے اپݨا واپسی سفر دی تیاری اچ ہن۔ میں انہاں کوں، رات the time ہے، میں انہاں کوں گاݙی تے ہݨ اسٹیشن تے جیکا ہے او پک والے کیا آکھدے منزل؟ ڈراپ کرݨ۔ ڈراپ کرݨ والا۔ سوری، سوری، میں پک آکھ ݙتا ہے۔ پک شاید چاوݨ کوں آکھدے۔ تاں میں جیکا چھوڑݨ کوں پک آکھ ݙتا ہے، ڈراپ کرݨ ویندے پیوں۔ سو اساں دعا گو اللہ تعالیٰ انہیں دے سفر اچ آسانی فرمائے۔ ہاں، اے دوست اساݙے آئے ہن، اساݙی خوشی اچ شریک تھئن، اساݙی خوشی اچ چار چندر لا ݙتے نے۔ وݙی مہربانی دوستاں۔ جناب دی مہربانی ہے سائیں، جناب دا شکریہ۔